پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ کوشر پنن شہیدن ہند مشن پائے تکمیل واتن باپت تمام تر مشکلات باوجود پرعزم کوشر تاون تا حصول ہکہ خود ارادت پن جدجہد پھ صورت جاری۔ پتم 15 ورین دوران آئے 90,000 کھت زیادہ کشر بھارتی فوج کے دس ہلن بہنن تات مختلف وارداتن دوران شہید کرنا۔ مقبوض چوم تو کشیر مجھ جائے جائے مزار شہدا آباد سپدم پھ کن گھر کھ نت کھ فرد آو یا تہ شہید کرنا نت گرفتاری پت مرشدی لاپتہ کرنا۔ مقبوض چوم تو کشیر مجھ 500 مزار شہدا تو ساس بز گمنام یا بے شناخت قبر۔ لکٹ لکٹ موسوم بچہ تو اعلیٰ تعلیم یافتہ کشیر نوجوان کر بھارتی فوجن رٹن پت فرضی جھڑپن مز سٹھا دردردی سان شہید۔ کشیر ہیکن نا پنن شہیدن ہز لازوال تو بے مثال قربانی زہ تہ مشرت۔ کشرن ہز تحریک آزادی ہند اصل سرمایہ شہیدن ہز عظیم قربانی۔ کشیر پرہ دہ کس نت کس شہید سن برسی منوت یہ تجدید عہد تہ کران زِ نہ کرو پان تو نہ دمو کس شہیدن ہز قربانی ہند سودا کرن اجازت۔ ہرگاہ مودی حکومت بھارتی فوج قتل و غارت گری تو سامرجی اقدامو ذریعہ کشرن ہز بے بسی تو مجبوری ہز خاموشی مقبوض جوم تو کشیر مز امن واپسی ہند رنگ دیت میڈیا پروپگنڈ ذریعہ مقبوض جوم تو کشیر ہز اصل صورت حالس بھارتی کس حقس مز ظاہر کرنے تی کوشش کران چھ۔ مگر مودی حکومت کے امن واپسی ہند ام اپز پروپگنڈ باوجود چھ یہ حقیقت پزر پنی جائے بدستور موجود زِ کشرن چھ ایمان کس حدس تمت یہ یقین سپودمت زِ شہیدن ہند مقدس خون سپد نہ زائے بلکہ خونی شہیدان ہاو ضرور پن رنگ۔ امی یس تو پس سچ کشیر بھارت چہ ریاستی دہشت گردی باوجود پنہ وطن بھارتی جبری غلومی نش آزادی ہن جد جہد جاری تھانہ حوالہ پرعزم۔